سنڌو درشن، ڳايون وڄايون، ٻولي بچايون. ڏاڏي پيار سان پڇيو، امائرا بيٽا، تون ايتري فڪر ۾ ڇو آهين؟ امائرا چيو، دادي، مان شانتي ڳولي رهي آهيان، پر مون کي ڪٿي به نٿي ملي. ڏاڏي هلڪي مسڪان سان چيو، پٽ، ڇا تون پنهنجي رانديڪن ۾ ڏٺو؟ امائرا چيو، ها ڏاڏي، پر اتي ته شانتي نه هئي. ڇا تو پنهنجي موبائل ۾ ڏٺو؟ ها، پر تڏهن به مون کي خاليپن محسوس ٿي ٿيان. ڏاڏي هن جو هٿ پڪڙي چيو، ڇاڪاڻ شانتي وستن ۾ ناهي، اها تنهنجي اندر آهي. اميرا اک بند ڪئي، هڪ گهري سانس ورتي ۽ اچانڪ هن کي شانتي، سڪون ۽ خوشي محسوس ٿي. ڏاڏي ڌيري سان چيو، جڏهن تون اندر وڃين ٿي ته سڀ ڪجهه ملندو آهي. شانتي اندر آهي ٻاهر نه. اوم شانتي شانتي شانتي.